rahmatullah ta'ala wa barakatuh. Alors, اليوم حنشوفوا qu'est-ce que le forex. Donc, après avoir terminé la vidéo كما العادة normalement راح يكون عندكم مفهوم واسع على les questions suivantes هامليك اللي راح نحكيو عليهم une par une. Donc, qu'est-ce que le forex? Le forex هذا وشنو نسقسيكم. Donc, est-ce que tu as déjà voyagé à l'étranger? Et dans la réponse oui, alors tu as déjà participé في المارشي تاع الفوركس. En effet, une fois دير الشونج تاعك تبدل دراهمك في لا بنك ولا في البيرو دو شونج، l'opération هادي تانيك تدخل في le marché du forex. Donc, qu'est-ce que le forex? C'est l'abréviation t'as le mot foreign exchange. نقصولو نحكمو foreign exchange كوباوه سماوه ديريكت forex. نروحو نشوفو دوكا لي طو دو شونج. نروحو نشوفو لي طو دو شونج هو يمثل ce que payent les acheteurs pour échanger leur devise contre une autre. هذا هو لو طو دو شونج. نلقاوهم في لي بانك باغ اكزومبل في هذوك لي طابلو هذوك تلقى الاورو الدولار اكسيتيرا اكسيتيرا قدامهم كاين دي بري 105.12 110.9 اكسيتيرا اكسيتيرا. دون اوتر فاصون كي تكونوا في لترونجي سي سو تو تشونج اللي تخلصوه باش تبدلوا لا موني لوكال تاعكم كونتر لا ديفيز تاع البي لوكال اللي راكم فيه. Le taux de change il peut varier en fonction de l'offre et de la demande. Et si la devise تكون في الفلو de fluo تاع la liste, معناتها كاين لا دوموند بزاف من les participants اللي sur le marché. تسمى راهي trop élevé. اوكي واش معناتها؟ معناتها اذا فواياجيت لكاش بلاد وين طو تشونج تاعها طالع راح تخلص من جيبك، اي الكونترير اذا فواياجيت للبلاد طو تشونج تاعها هابط راح تربح مصروف جيبك. باينه هذه. قبل ما نكملو نعلمكم باللي لازم تكونوا شفتوا لا فيديو اللي هضرت فيها على لي برينسيپو بارتيسيبون في المارشي تاع الفوركس باش تقدر تتبع لا سويت تاع هاد لافورماسيون. اذا مازال ما شفتهاش ادخل لاشان واسمع لي بارتيسيبون، راح تعاونكم بزاف باش تفهموا كي انفلونس لو مارشي. ندوزو دوكا لوفر اي لا دوموند. Quand la demande est forte, le taux augmente, il devient plus élevé. Et le contraire, quitte qu'on la demande faible, le taux il baisse et il devient plus bas. C'est simple. Donc je vois les graphiques. Pour les pays, par exemple, on voit de développement. La demande, alors la devise تاعهم تلقاها faible. تسمى le taux تاعهم تلقاوه plus bas. تسمى حاجة تعاونكم pour le pouvoir d'achat. اوكي نروحو نشوفو ندخلو للجرافيك ونفهمكم. نحكمو هاد ليكزامبل سور اليو اس دي جي بي واي. واش رانا نشوفو دقيقة برك. on va prendre une flèche. le prix là نطلع نهبط نبدلو لا كولور نديروها روج باش تبان. البري طلع هوبلا هنا البري يهبط. واش رانا نشوفو؟ دي فوا لي طو يطلعوا ودي فوا يهبطوا. اوكي les participants sur le marché هما les responsables
تاع هاد لي موفمون ماشي حنا لي تريدر. Ils sont constamment en train d'acheter et de vendre, acheter, vendre, acheter, vendre. تسمى انت كي تبدل البلاد ما عندك حتى غارونتي باللي لو طو تشونج تاعك راح يقعد ستابل. اوكي خاطش يتبدل طول الطون. حاجه واحده اخرى، وشنو هي لا طاي تاع الفوركس كي نكومباريوها بلي زوطخ مارشي. Comment le marché du Forex peut-il se comparer aux autres marchés? Ok. نروحو لجوجل. نحوسو على volume journalier du Forex. Volume journalier du Forex. 6,6 milliards de dollars. Donc 6,6 billions de dollars qui sont échangés chaque jour. Bien. Normalement, la session à New York fait quelques vingtaines de milliards. La session à Tokyo, kif. Allez, fait Google 6,6 milliards. 6 000 milliards. 6 000 milliards de dollars ils sont échangés chaque jour. Ok, c'est un chiffre impressionnant. Donc, imaginez كيفاش نقدروا نديروا دي بروفي بلي بون استراتيجي بلي بون ميثود. كيفاش نديروا بينيفيسيو. راح نعطيكم اكزامبل برك باش كاع تفهموا الفوركس هذا كيفاش وشنو. سي دو كوميرس على لا باز، سي دو كوميرس. عندك بار اكزامبل طوموبيل شريتها اليوم على عام، السوق تاعها طلع تبيعها طافي دو بروفي. عندك كيف شريت البطاطا اليوم على عام تبيعها بالفايدة طافي دو بروفي. هذا هو البرانسيب تاع الفوركس، سي ان كوميرس. حاجة الاخرى نختمو بها الفيديو، ملاحظة مهمة. كونسونطري بيان وفهم مليح واش راح نهضر. في الفوركس il faut avoir la psychologie et les compétences adaptées pour faire du trading. Ok, c'est pas un jeu d'hasard, ماشي casino, ماشي poker. Donc si tu décides de sauter le pas dans ce marché, نصحك باللي si tu n'as aucune compétence ni technique, إذا ما عندكش la bonne gestion تاع الريسك، le bon contrôle على les émotions تاعك، راك تلعب مع الزهر. tu joues un jeu de hasard. alors وشنو نصحك باش تتعلم تريدي؟ il faut avoir les compétences. راح نوري لكم par la suite bien sûr واش لازم واش ما لازمش وننصحكم. دونك faites très attention في les marchés. on a fait normalement le tour. Normalement je pense que جاوبنا على كاع les questions. ديروا بوز في لا فيديو عاودوا وليو. ما تنساوش باللي كل واحد يافونسي بالريتم تاعو. السلام عليكم.